ته پوء ڀلي تون چئو ته نبي کي هجڻ به شرڪ آ، پر الله تعاليٰ پنهنجي ملائڪن کي به غيب جو علم عطا فرمائيندو آ ته پنهنجي حبيب ڪريم کي به خدا تعاليٰ غيب جو علم عطا فرمايو. ملائڪن ڇا چيو، سائين نه پيدا ڪر ڪو نه ڪندو؟ الله سائين چيو، مون کي وڌيڪ خبر آ، ان ۾ راز آ، مان پيدا ڪيو آ، مون کي خبر آ ڇو ٿو پيدا ڪيان. ملائڪن چپ کڻي ڪيو، ٺيڪ آ سائين ڀلي پيدا ڪر. ملائڪن پنهنجي پاڻ ۾ صلاح ڪئي، اسان ته غلطي ڪري ويٺاسين. خدا چوي ته مان خليفو پيدا ڪيان، اسان چئون ته نه. الله سائين فرمائي منهنجو خليفو ٿو پيدا ٿئي، اسان چيوسين خونريزي ڪندو، اها ته بي ادبي ٿي پئي. پشيمان ٿيا فرشتا، پشيمان ٿيا. يا الله اسان کي ائين نه چوڻو هو، هاڻي اسين پشيمان ٿيا آهيون، اسان کي معاف ڪر، معاف ڪر، معاف ڪر. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته ها معاف ڪندس پر شرط آ. اي پيارا ملائڪؤ، اوهان جو ڪعبو آ، ان ڪعبي جو نالو آ بيت المعمور، جيڪو ستن آسمان کان مٿي آ، سدرة المنتهيٰ کان مٿي آ، الله جي عرش کان هيٺ آ، الله جي عرش ۽ سدرة المنتهيٰ جي وچ تي آ، بيت المعمور ملائڪن جو ڪعبو آ. جيڪڏهن توهان پشيمان ٿيا هو ۽ مون کان معافي وٺڻ چاهيو ٿا ته مان الله حڪم ٿو فرمايان ته منهنجي بيت المعمور کي ست چڪر ڪاٽيو ته معاف فرمايان. ڇا ڪيو؟ منهنجي بيت المعمور کي، بيت المعمور مٿي آ، ملائڪن جو ڪعبو آ، انهي کي توهان ست چڪر ڪاٽيو ته معاف ڪيان. ملائڪن چيو، هائو منهنجا مولا اسان کي معاف ڪر. سمورا ملائڪ ان بيت المعمور کي طواف ڪرڻ لڳا، هڪڙو چڪر، وري ٻيو چڪر، وري ٽيون چڪر، عليٰ هذا القياس ست چڪر ملائڪن لڳايا. الله تعاليٰ فرمايو، توهان جيڪا بي ادبي ڪئي سا مان توهان کي معاف فرمائي ڇڏيان. آدم عليه السلام پيدا ٿيو. الله سائين فرمايو، يا آدم اسڪن انت وزوجک الجنة فڪلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتڪونا من الظالمين. او آدم! تون ۽ حوا جنت ۾ رهو، جتان وڻيو تتان کائو پيئو، جنت سڄي توهان جي حوالي آ، پر هن درخت جي ويجها نه وڃجو، هن وڻ جي ويجها نه وڃجو، جيڪڏهن توهان هن وڻ جي ويجها ويؤ ته الله پاڪ فرمائي ٿو مان توهان تي ڏمرجي پوندس. منهنجا پيارا دوست عزيز! آدم عليه السلام کي ملائڪن سجدو ڪيو هو، آدم عليه السلام جي آڏو سڀ جهڪيا ها، الا ابليس ابيٰ واستڪبر وڪان من الڪافرين، سڀني ملائڪن حضرت آدم کي سجدو ڪيو پر ابليس سجدو ڪونه ڪيو، الله پاڪ ان کي تڙي ڪڍي ڇڏيو. ابليس کي اچي ساڙ ٿيو. ته منهنجي ڪري، منهنجي هٿ جي ڪري مون آدم کي سجدو نه ڪيو، نتيجو نڪتو جو رب ڪاوڙجي پيو، آدم جي ڪري رب مون کي تڙي ڇڏيو، هاڻي پلاند ڪيانس، پلاند، جيئن اسان جا ماڻهو چوندا آهن، پلاند نه ڇڏيو. الله سائين هن کي پنهنجي دربار مان تڙي ڪڍي ڇڏيو. سڀني ملائڪن کي معاف به ڪيائين، ملائڪن جو درجو به بلند ڪيائين. ابليس سجدو نه ڪيو، ان کي تڙيائين. هاڻي آدم رهيو جنت ۾. ابليس چيو ته مان آدم کان پلاند ڪيان. هاڻي پلاند ڪهڙو ٿو ڪري؟ انساني شڪل وٺي جنت ۾ اندر نه ويو، در تي ويهي رهيو، روئڻ شروع ٿي. اکين مان لڙڪ پيا وهن. بي بي حوا رضي الله تعالٰي عنها ان جو جنت جي دروازي تي روئڻ جو آواز ٻڌو، ڏٺئين ته ماشاء الله هڪڙو مولانا ويٺو آ. دستار ٻڌي پئي آ، سهاري شريف آهي، وڏو جبو آهي، عصا به هٿ ۾ آ. شڪل سٺي سهڻي. بي بي حوا نبي ته ڪانه هئي، نبي جي گهر واري. چيائين، بابا ڇو ٿو روئين، فقير توکي ڪنهن روئاريو آ؟ چوي ٿو، اني قرآن آ، اني لڪما من الناصحين، مان توهان جو خير خواهه آهيان. وقاسمهما، قرآن جو قسم، الله جو قسم، عرش جو قسم، رب جي ذات جو قسم، مان قسم ٿو کڻان، قسم. خير خواهه اسان جو؟ ها. قسم ٿو کڻي؟ چي ها. حوا سڳوري چيو ته الله جو قسم ڪوڙو ڪير کڻندو؟ ههڙو سٺو ماڻهو، تون اسان جو خير خواهه آن؟ ها. ڏي خبر ڀلا اسان سان ڪهڙي ٿو خير خواهي ڪرين؟ چي الله سائين توهان کي جهليو آ نه ته هي وڻ نه کائو؟ چي ها جهليو اٿئي. چي انهي وڻ ۾ ته خوبي آ، جيڪو اهو کائيندو اهو هميشه هميشه جنت ۾ هوندو، ان جو نالو آ شجرة الخلد، هميشه هميشه وارو وڻ، ان کي کائڻ سان توهان هميشه جنت ۾ رهندؤ. رب جي مرضي ڪانهي ته ڪو توهان کي هميشه رهائي، تڏهن جهليو اٿئي ته نه کائو، کائيندؤ ته ان جي ڪري هميشه رهندؤ. مان توهان جو سڄڻ آهيان، ههڙو ڀلو گهر ڪيئن ڇڏيندؤ؟ جيڪڏهن توهان کائي وٺندؤ ته هميشه هوندؤ، پر جي نه کائيندؤ ته ڄاڻ توهان کي خدا هتان ڪڍي ڇڏيو. هاڻي وڌيڪ توهان جي مرضي، مان کي هيڏو هيڏو قسم آ، مان توهان جو خير خواهه آهيان، ڄاڻ توهان کي رب ڪڍيو، جي کائو ته بچي پوندؤ. الله اڪبر. منهنجو محبوب مرشد روضي وارو رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته آدم عليه السلام ۽ حوا اهو داڻو کاڌو، پر بي ادبي جي ڪري نه، جنت جي محبت ۾ ته کائون ته انهي جي ڪري هميشه رهون. ڪهڙي لالچ تي کاڌو ادا چئو؟ انهي حرص جي ڪري ته هي چوي ٿو ڀلارو ته اهو کائيندؤ ته هميشه رهندؤ، هاڻي اهو کائون ته هميشه رهون، جنت جي محبت ۾ کاڌئون، بي ادبي ڪري ڪونه کاڌئون، پر هو ته ڌوڪو ڏئي ويو، الله پاڪ ڪاوڙجي پيو، الله سائين فرمايو، اهبطوا لهي وڃو، لهي وڃو، لهي وڃو، هاڻي توهان کي جنت ۾ نه رهائيندس. منهنجا دوستو عزيزو، رب ڪريم جي ذات بابرڪات فرمايو، اي منهنجا ملائڪ جي منهنجا مولا، آدم کي جنت مان ته ڪڍو، پر هي جنت جو لباس به لاهيوس، جنت جي شيء هن جي وجود تي نه هجي، کسيوس ڪپڙا. الله ڏمرجي پيو. حوا جا ڪپڙا، آدم جا ڪپڙا فرشتن لاٿا، جنت جا ڪپڙا لاهي حوا کي هڪڙي پاسي اڇلايائون، آدم کي ٻئي پاسي ڪڍيائون. جنهن مهل آدم جنت مان نڪري پيو ته رستي تي درخت بيٺا ها، درخت، وڻ، سمجهو ٿا وڻ. آدم عليه السلام جا ڪپڙا جو لهي پيا ته پشيمان ٿيو. درختن کي چئين، او ڪيلي جا درخت! پتا ڏي، پن ڏي، مان پنهنجي اگهڙ ڍڪيان. او فلاڻا درخت، مون کي پنهنجا پتا ڏي، پن ڏي ته مان پنهنجي اگهڙ ڍڪيان. درختن چيو ته نه، رب تو تي ڪاوڙجي پيو آ، توکي خدا جنت مان ڪڍيو آ، اسان به جنت جا درخت آهيون، توکي پتا ڏينداسين، خدا اسان تي ڪاوڙبو، تنهنجي ڪري ائين وڃ، پتا نه ڏينداسين. جنهن مهل آخر دروازي تي آيو. انجير جو وڻ بيٺو آ. آدم عليه السلام انجير جي وڻ کي چيو، انجير جي پن ڏي، ٻين ته ڪونه ڏنا، تون آخري درخت آن، جنت جو آن، پر مون کي ٻين نه ڏنا، تو ۾ اميد آ، پن ڏي ته پنهنجي اگهڙ ڍڪيان. انجير جي وڻ چيو، اي آدم عليه السلام، هڪڙو پن ڇا، جيترا کپني پٽي وڃ. آدم عليه السلام پتا پٽي پنهنجي اگهڙ کي ڍڪيو آ، ٻاهر جنت کان لٿو آ، الله ڪاوڙجي پيو آ، رب جون حڪمتون هن، الله تعالي انجير کي فرمايو، انجير! تو آدم کي پتا ڇو ڏنا؟ هيترا ٻيا وڻ هئا، ڪنهن به آدم.